ادا پنهنجو نالو ته ٻڌائجو. نالو طالب ڀاء. طالب ملاح. جي طالب ملاح. يا مير بار سڏائي يا ملاح سڏائي؟ ملاح ملاح ملاح. ۽ هن ڳوٺ جو نالو ڇا آهي؟ هن ڳوٺ جو سنجر ملاح. سنجر ملاح. سنجر ملاح. سنجر ڪير هو؟ ملاح هو. ملاح اهو معنيٰ گهڻو وقت اڳ ۾ يا اڃا آهي؟ نه نه گذاري ويو پر پراڻو. ڪيترو وقت ٿيو هوندس تقريبن؟ تقريبن ها 100 سال ٿيا تقريبن. 100 سال معنيٰ هي پراڻو ملاحن جو ڳوٺ هو. ها پراڻو پراڻو ڳوٺ آهي. هي هونء تعلقو ڪهڙو آهي؟ تعلقو قاسم آباد. حيدرآباد قاسم آباد جو. ۽ ٻيو هتان جي ملاحن جي ڳوٺ ۾ اسڪول آهي؟ اسڪول آهن پر جيڪو پڙهائي ڪونهي، گهٽ آهي. پڙهائي گهٽ آهي. پڙهائي گهٽ آهي. ۽ اهو پرائمري يا سيڪنڊري يا هاء اسڪول ڇا؟ پرائمري آهي. گرلز اسڪول آهي؟ ٻئي آهن. ها ٻئي آهن، ٻئي آهن. پڙهائي معنيٰ ايتري ڪانهي. پڙهائي ڪونهي. ۽ ان کان علاوه اسپتال وغيره؟ اسپتال ڪونهي ڪا به. اسپتال ڪانهي ڪا. ها ڪا به ڪونهي. ۽ ڪا سهولت ٻي معنيٰ ايتري ڪا روڊ وغيره ڪو نالن وغيره جا مسئلا؟ نه نه ڪجهه به ڪونهي. اڇا اڇا. ۽ توهان جيڪو آهي سو هونء گذر سفر اوهان جو ڇا تي؟ بس اهو مڇيء جو. مڇيء جو ڪاروبار ڪيو پيا. صحيح. سنجر ملاح ڳوٺ آهي. ۽ هن کان علاوه هڪڙو ٻيو ڳوٺ ڏٺم جيڪو نئون ڳوٺ هتي ملاحن جو رستم ملاح. رستم ملاح. رستم ملاح اهو معنيٰ ريسينٽلي ويجهڙائپ ۾ ٺهيو آهي. هاڻي ٺهيو. ها مهرباني. سائين اوهان جو نالو؟ جاويد. جاويد علي ملاح. ملاح. ماشاءالله پراڻا اصل ڪا رهاڪو توهان هتان جا آهيو. ماشاءالله thank you ادا مهرباني.